بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے موضوع گوں جنین آدمانی مسئلہ مسائل گوں ما تعلق داریت اور اے وتی باب تہا یک اہمیں موضوعے اور انشاءاللہ ما مردمانی اقسام اے مسئلہانی متعلقہ بیان کنیں و ہمے وڑا مردین آدمانی واسطہ یک نصیحتے ہم ما پیش کنیں تاکہ آ اے مسئلہ مسائلاں بسمجھنت و اشانا سرپد بباں۔ و انشاءاللہ العزیز مئے مرچیگیں اے موضوع پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت روشنائی ما اشیا بیان کنیں۔ انچو کہ ما گوشتگا کہ مئے مرچیگیں اے موضوع گوں جنین آدمانی مسئلہ مسائل گوں ما تعلق داریت، پرچا کہ بازیں سوالاتے کہ مئے مات و گوہران نیمگا اے مسئلہ مسائل متعلقہ، لہذا ما دی کہ واجب انت کہ مردم یک موضوع بیان بکنت پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت روشنائی ء پدا یا دیما شنگ بکنت تاکہ مردم وتی دین ء احکامات ء بسکنت، مردم وتی شریعت اسلام ء مسئلہ مسائل ء بزاننت۔ و پیسرتر کہ ما اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنت حدیثانا بوانیں تو تشریح بکنیں، یک گپے لازم شما سرپد بے عزیزان محترم کہ دو مردم بے اللہ دین ء نسکیت، دو مردم بے وتی شریعت احکام ء نسکنت، دو مردم چہ علم ء چہ محروم انت۔ آ دوئیں مردم کجام آں؟ آ دوئیں قسم کجام آں؟ اولی ہمشی انت کہ انگا انسانی لج بکن، یک انسانی انگا لج بکن، آ وتی دین احکام ء بے نسکی چی واسطہ؟ گوشی منا لج کن، من جست نہ کناں۔ نہ منی عزیز، اے تئی بلکیں تو لہتے فرض عبادت ادا کنے، اتکا تئی آ عبادت صحیح نہ انت، برابر نہ انت۔ سبب چیا کہ تو شے منا لج کن، من جست نہ کناں۔ تو اے اولی قسم انت کہ اے علما بے نسکی، پرچا کہ اے لجا منع کتگ کہ اے اللہ دین ء بسکی، شریعت احکام ء بسکی اور وتی دین ء مسئلہ مسائل ء بزانت۔ تو اولی قسم ہمشی۔ دومی قسم آ کہ علما بے نسکی، آ چہ علما چہ محروم انت، آ چہ شریعت احکام و مسئلہ مسائل چہ محروم انت، آ کہ تکبر اختیار کن۔ بلے ہو لہتے مردم ہا شی اینی کہ منا سکارینی، اے کسانیں گونڈو کہ منا وتی دین احکام سکارینی، ما شی گپاں گوش نداراں۔ یا ان کس ء جست نہ کن، ملایاں جست نہ کنت، وتیگا چہ مستریناں جست نہ کنت، وتیگا چہ کستریناں جست نہ کنت، وتی ہم عمراں جست نہ کنت کہ اے عمر برابر آینت، چی واسطہ تکبر اختیار کن، گوشی من چہ درستاں شتراں۔ تو اے دومی قسمے کہ اے انسان علم ء چہ محروم انت، و لا شک انگا اے چہ علم ء چہ محروم انت، تو لازم بزان کہ اے انچیں کار کنگا انت دین تہا، انچیں عمل کنگا انت بلے عبادتاں بیت کن کہ اشی آ کتگیں عبادت صحیح مبا۔ پرچا؟ ایشی نہ سکے، ایشی تکبر اختیار کو، ایشی مردم جست نہ کو، ایشی ملا جست نہ کو، ایشی چہ وتر چی مستریں مردم جست نہ کو، چہ وتر چی کسترین جست نہ کو۔ تو اے تکبر ء محروم کو چہ علم ء چی، چہ علم سکگا چی۔ تو اے دوئیں سبب بلاہیں سبب انت کہ انسان ء چہ علم ء چی محروم بکننت، چہ شریعت احکام و مسئلہ مسائل چی محروم بکننت۔ لہذا انسان پہریز کن کہ چہ اے وڑیں خصلتاں چی دیر بی۔ و ما بزانیں انگا کہ انسان وتی دین ء مسئلہ مسائلاں چی جاہلی بی بی، مزانت، آئی گورا علم مہ بی، تو آ انچیں کار کنت، انگا یک عاقلے آئی ء بگندی، یک انسانے بگندیت کہ اللہ عقل داتا، گوشی اے انچیں کار کنگا انت، اے یک وہمی انسانے، اے کارا کنگا انت، اے چہ شیطان نیمگا وساوس انت، اے وسواسی انسانے۔ تو دائم یک کسانے انگا شے کارے کو تو گندے شک تہا انت، آیا ما کار صحیح کو غلط کو، چی واسطہ؟ پرچا کہ اش گورا علم نی، اے جاہلی۔ و مستریں سبب انچو کہ مگو ہمشی کہ ایشی علم نہ سکتا۔ سوان یا اولی سبب ہمشی کہ ایشیا چہ لجا چہ کس جست نہ کتا، دومی ہمشی کہ ایشیا تکبر اختیار کتگ۔ تو یک کسانیں مقدمہ یا تاکہ مردم بزاننت کہ آ کجام دروازگ انت، آ کجام چیزاں کہ آ انسانا چہ علما چہ دیر کننت و انسانا چہ علما چہ محروم کننت۔ بہرحال، تو ما کائیں وتی مرچیگیں موضوع نیمگا، انچو کہ ما گو مئے مرچیگیں موضوع گو جنین آدمانی مسئلہ مسائل گو ما تعلق داریت، و بالاخص وہدے کہ جنین آدم بیمار بیت، معنی کہ شرعی عذر تہا بیت، وہدے کہ ناپاک بی، لازم اے بیماری احکاماتاں بزانت، اور وہدے کہ پاک بی، آیا چہ رند لہتی احکام استاں، آیاں ہم بزانت۔ تو مئے مرچیگیں موضوع انشاءاللہ ہمشی متعلقہ انت۔ تو انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت، اما عائشہ رضی اللہ عنہا روایت کنت کہ یک جنین آدمے اللہ رسول صلی اللہ علیہ وسلم گورا اتک۔ دگہ روایت انت اتکا صحیح مسلم گا کہ اے جنین آدم کہ اتکا اللہ رسول صلی اللہ علیہ وسلم گورا، اے بی بی اسماء رضی اللہ عنہا۔ تو جستی کو اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک ہنچیں جستے کہ بازیں مات و گہارے چہ چشیں جستاں چہ لج کنت۔ و دیما کہ انشاءاللہ کہ بی بی عائشہ رضی اللہ عنہا اے جستانی متعلقہ چی ارشاد فرمائیں۔ تو شاہد ہمشیں اے جن آدم جست کو اللہ رسول صلی اللہ علیہ وسلم کہ یا اللہ رسول صلی اللہ علیہ وسلم، وہدے کہ من بیمار بیتاں، بیماری چہ رند من کہ پاک بیتاں، من چی پیما صفائی اور پاکی اختیار بکناں؟ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم طریقہ کار سوج دا غسل۔ تو گوشتی کہ یک بزیں یا کہ انک تنکے گدے بزیر، بحیث کہ آئی سرا مسک و عود و طیب ہستاں اور پاکی اختیار بکن۔ یعنی جنین آدم چی جستا انت؟ گوشی چی پیما ما پاکی اختیار بکناں؟ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ تطہری بها سبحان اللہ۔ نی اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہم لج کنگا انت کہ ما اے جنین آدما چی پیما ایشی جست جوابا بدیاں۔ اشی معنی چی انت؟ اشی معنی ہمشی کہ جنین آدما ہنچی جستی کو کہ لہتی مردم اے زمانگا گوشی کہ اے حیا خلاف انت، اے لج خلاف انت۔ نہ، آئی احکام انت، آ لازم وتی دین شریعت احکام بزانت۔ تو شاہد ہمشی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وہدے کہ لج کو کہ ما آئیا اے طریقہ کارا بگوشاں، مطلب غسل طریقہ کارا بگوشاں، تو بی بی عائشہ رضی اللہ عنہا ارشاد فرمائنی کہ مئے جنین آدم چکے وتی نیمگا کشے، رندا گوشی ما اشیا غسل طریقہ کار سوج دا، ہمے جنین آدما۔ و دگہ روایت تہا اتکا صحیح مسلم گا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے غسل طریقہ کار سوج دات۔ شاہد چی ایں؟ شاہد ہمشی نی بیا چاریں بی بی عائشہ رضی اللہ عنہا صحیح بخاری تہا چی ارشاد فرمائنی اے جنین آدمانی متعلقہ، اے کہ ہنچی جست کننت۔ بی بی عائشہ رضی اللہ عنہا ارشاد فرمائنی گوشی، نعم النساء نساء الانصار، لم يكن يمنعهن الحياء ان يتفقهن في الدين۔ بی بی عائشہ رضی اللہ عنہا تعریفا کنگا انت۔ کجام جنین آدمانی تعریفا کنگا انت؟ انصار مدینہ جنین آدمانی تعریفا کنگا انت، گوشی کہ بہترین جنین آدم ہمیشہ۔ اشانی تعریفا کنگا انت۔ بی بی عائشہ رضی اللہ عنہا گوشی کہ اے لجا منع نہ کتا کہ اے وتی دین احکاماتا بسکاں، اے علما بسکاں، شریعت اسلام مسئلہ مسائلاں بسکاں۔ انچو کہ شمارا حیال میں پیسرترا گوشتگا کہ انگا یک انسانی لج کاں، چہ لجے وجہ چہ انگا سوال جست مکاں، آ وتی دین مسئلہ مسائلاں بے نہ سکی۔ او ہنچیں کار کاں بیت کاں کہ آئی اے کار شریعت اسلام خلاف بباں، پرچا کہ جاہلی جست پدی نہ کو۔ یکی جست کنی اے روایت بیان کنگے وجہ چیا، سبب چیا؟ سبب ہمشی منی عزیز کہ مئے لہتے مات و گوہار جست پد کاں، آ گوشاں کہ لہتے ہنچی جنین آدم ہست، وہدے کہ چہ بیماریا چہ پاک بنت، پاکی اختیار کناں، آ نی ہنچیں کار کناں کہ انسان عقل تصور نہ کن۔ چی کننت؟ آ گوشاں کہ جنین آدم ہمے کہ کاراں کننت، گوشاں کہ ما وہدے کہ پاک بیں لوگ تہا، ما وتی لوگا پورا نہ صفا کنیں، لوگ تہا سامان آئیا صفا کنیں۔ ہما سہرش کہ دستاینت و گوراینت و گٹاینتش، آ گوشاں ما اشاں ہم صفا کننت و شودیں۔ ما ہیرانا صفا کنیں شودیں۔ ما لوگ تہا کمبلے ہا، صوفہ ہا، ہرچ وڑیں چادرے ہا، بنڈے و سرجائی و پوشے ہا، درستاں گوشی ما صفا کنیں۔ سبب چیا کہ اشاں اے کار کو؟ گوشاں کہ ما بیمار بیتگیں، اے سامان ما دست جتگاں، یا کہ نہ اے سہر مارا دستا بیتگاں، مارا گورا بیتگاں، ما بیمار بیتگیں، نی ما لازم اشاں صفا بکنیں۔ تو اشانی اے کار ما چی گوشیں؟ اے کارا ما گوشیں اے یک تکلفے، اشاں اے کار کو چہ ناعلمی وجہ چی۔ اشانی مستریں وجہ ہمشی کہ اشانی اے کار کو اشانی جاہلیت۔ بیچارہ نہ زانا، جست پدش نہ کتا۔ تو وہدے کہ مردمے گندی اشانی اے کارا گوشی اے وسواسی جنین آدماں، اے وہم تہا انت، اشان تکلف اختیار کتا۔ بلے او اے حق انت۔ اشانی اے گپ انگا کہ وڑیں گپ بجاں، اشانی اے گپ و جاگہ بجائیں تو راستیں، پرچا کہ شریعت اسلام مارا اے وڑیں احکام سوج نہ داتا۔ دین اسلام نہ گوشتا کہ جن آدمی وہدے کہ پاک بی وتی لوگ پوریں سامان صفا بکن۔ دلیل چی ہے؟ کہ دلیل چی ہے؟ برنے پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت روشنائیا لہتی حدیث میں خدمتا وانن تو ان تشریح کنے کہ متریں وہدے کہ میں مات امہات المؤمنین پیغمبر صلی اللہ علیہ وسلم لوگ جن آدم رضی اللہ عنہن وہدے کہ بیماری حالتا بیتگاں تو اشاں اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوما اشانی تعامل چی پیما بیتگ؟ پدا وہدے کہ پاک بیتگاں اشاں چی چی کار کتگ؟ و پیسرتر کہ ما ای مسئلہ متعلقہ حدیثاں بوانیں تو تشریح بکنیں، یک مسئلہ لازم ما بزاننت کہ جنین آدم دین اسلام تہا معزز انت و مکرم انت اور آئی یک مزنیں مقامے ہا، یک مزنیں مکانت ہا دین اسلام تہا۔ جنین آدمانی ادب و احترام لازم مردم اختیار بکنت۔ اور جنین آدم ہم ای دین اسلام قدرہ بکننت، ایشی فضیلت بزاناں۔ چی واسطہ؟ انچو کہ صحیح مسلم حدیث انت، حضرت انس رضی اللہ عنہ روایت کاں، گوشی وہدے کہ یہودیانی تہا، وہدے کہ انگا جنین آدم بیمار بیتگ، وتی ہما شرعی عذر تہا بیتا، وہدے کہ ناپاک بیتگ، مردین آدما چی اختیار کتا؟ مردین آدما نہ اشانی گوما ورگ وارتا، نہ اشانی نزدیکا شتگاں، نہ اے کہ اشتگنت کہ بیاں اشانی لوگ تہا، منا کہ اشانی گوما ہور تور نہ بیتگاں۔ تو صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین آیا پیغمبر صلی اللہ علیہ وسلم جست کو ای مسئلہ متعلقہ۔ تو ہمیں درمیان اللہ سبحانہ و تعالی ہمیں آیت نازل فرمائیں سورۃ البقرہ، وَيَسْأَلُونَكَ عَنِ الْمَحِيضِ قُلْ هُوَ أَذًى فَاعْتَزِلُوا النِّسَاءَ فِي الْمَحِيضِ۔ تو ہمیں آیت نازل فرمائیت رب العالمین ہمیں کہ ہمیں بیماری مسئلہ مسائل متعلقہ انت، حیض مسئلہ مسائل متعلقہ انت۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم رندا چی ارشاد فرمائینت؟ گوشتی کہ اصنعوا کل شیء الا النکاح۔ شی شما ہرچ کارے بکنے، تو جن آدم وہدے کہ بیمار بی، آئی نزیکا بروئے، آئی گوما ہورتور بے، یا دومی گوما شما یا جاگہ بنندے ورگ بورے، الا آئی گوما تئی واسطہ درہیں چیز انسان جائز انت، الا النکاح۔ نکاح معنی ہمشے کہ جماع۔ چہ وپت وابا چہ دیر بہ بی، باقی تئی واسطہ درہیں چیز جائز انت گوں جنین آدم گوما، بلی آ ناپاک انت۔ تو اے روایت بیان کنگ ءِ مستریں سبب ہمشہ کہ جنین آدم بزانت کہ دین اسلام تہا آئی یک مزنیں فضیلتے ہا۔ جنین آدم دین اسلام فضیلت بزانت، چی پیما دین اسلام آ معزز و مکرم کتگ، آئی یک عظیم مکانتے داتا دین اسلام۔ تو بہرحال نی ما چاریں کہ وہدے کہ امہات المؤمنین، مئے مات، پیغمبر صلی اللہ علیہ وسلم لوگ جنین آدم رضی اللہ عنہن، آ وہدے کہ بیمار بیتگاں، ہمے شرعی عذر تہا بیتگاں، چی پیما اللہ رسول صلی اللہ علیہ وسلم اشانی گوما پیش اتکگ اور کجام ادب و کجام تعامل پیغمبر صلی اللہ علیہ وسلم اختیار کتا گوں امہات المؤمنین گوما رضی اللہ عنہن۔ انچو کہ صحیح مسلم حدیث انت، بی بی عائشہ رضی اللہ عنہا روایت کنت، گوشی وہدے کہ ما بیمار بیتگاں، شرعی عذر تہا بیتگاں، تو ما چہ گلاسا چی آپ وارتا و نوشتا، پدا ہمے بقایا آپ کہ پش کپتگاں، ہمے گلاس تہا ما داتگاں اللہ رسول صلی اللہ علیہ وسلم۔ نی ما بچارے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کجام ادب اختیار کتا علیہ الصلوۃ والسلام۔ بی بی عائشہ رضی اللہ عنہا ارشاد فرمائنی کہ ثم أناوله النبي صلى الله عليه وسلم فيضع فاه على موضع فمي فيشرب۔ اللہ اکبر۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم وہدے کہ ہمے آپ بی بی عائشہ رضی اللہ عنہا داتگ تا، پیغمبر صلی اللہ علیہ وسلم بقایا آپ کہ پش کپتگ تا، پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمے آپ وارتا و نوشتا، چی پیما اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی دپ مبارک کجا ایر کو؟ ہما جاگہ کہ بی بی عائشہ رضی اللہ عنہا وتی دپ ایر کتگا، بیمارا شرعی عذر تہایا، ہمے جاگہا اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی دپ مبارک پدا ہما جاگہا ایر کو، ہما جاگہا کہ بی بی عائشہ وارتگا، ہما جاگہا پیغمبر صلی اللہ علیہ وسلم دپ مبارک ایر کو، تو ہما جاگہ چہ ہمے آپی وارتا و نوشتا۔ تو اے بیتا پیغمبر صلی اللہ علیہ وسلم کمال ادب و تعامل گوں وتی جنین آدمانی گوما، مئے مات انت رضی اللہ عنہن اجمعین۔ و ہمے وڑا انچو کہ صحیح مسلم حدیث انت، بی بی میمونہ رضی اللہ عنہا و ہمے وڑا بی بی ام سلمہ رضی اللہ عنہا روایت کننت و گوشاں، وہدے کہ ما بیمار بیتگیں، شرعی عذر تہا بیتگیں، وہدے کہ ما ناپاک بیتگیں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم مئے گورا وپتگ علیہ الصلوۃ والسلام۔ اور اشی معنی چی ایں حدیث؟ اشی معنی ہمش انت کہ جنین آدم وہدے کہ بیمار انت، آئی ہید پاک انت، آئی دست پاک انت۔ انگا پاک مہ بیتینا تو چی پیما پیغمبر صلی اللہ علیہ وسلم بی بی عائشہ رضی اللہ عنہا ہما جاگہ کہ آئی وتی دپ ایر کتگا، ہمودا چی آپ وارتی نوشتی، ہما جاگہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی دپ مبارک ایر کت، پدا ہما جاگہ چی پیغمبر صلی اللہ علیہ وسلم آپ وارت و نوشے۔ تو ادا چی زانگ بی کہ جنین آدم ہید، جنین آدم دست اے ناپاک نہ انت۔ انچو کہ اے روایت منی منتگا صحیح مسلم ء، پیغمبر صلی اللہ علیہ وسلم شانی گورا وپتگ علیہ الصلوۃ والسلام، انگا شانی ہید ناپاک بیتن تو پیغمبر صلی اللہ علیہ وسلم چی پیما شان نزدیکا وپتگا علیہ الصلوۃ والسلام۔ و ہمے وڑا انچو کہ صحیح مسلم حدیث انت، بی بی عائشہ رضی اللہ عنہا روایت کنت کہ یک روچے اللہ رسول صلی اللہ علیہ وسلم مسیتایا اور آئی منا توار پر جا، گوشتے کہ ناولینی الثوب، دگہ روایتان تہا اتکا کہ ناولینی الخمرہ، اش معنی ہمشی کہ خمرہ معنی ہمشی کہ یک کسانیں حصیرے کہ مردم سجدہ حالتا اشیا وت سرا ہمش سرا ایر کنت۔ مصلا اے نہیں، کسانیں، چہ مصلا چی باز کسان انت۔ اے خالی انسان سر واسطہ ہیں بس۔ وہدے کہ انسان سجدہ حالتا بی، وت سرا ہمش سرا ایر کنت۔ بی بی عائشہ رضی اللہ عنہا چی ارشاد فرمائینت؟ گوشتی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، من ترا اشی دات نہ کناں۔ چی واسطہ؟ گوشتی کہ ما بیماراں۔ انی حائض، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ما وتی شرعی عذر تہا، ما نی ناپاکاں، ما ترا ایشی دات نہ کناں، ما ایشی دست پہ کت نہ کناں۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم چی ارشاد فرمائیت؟ گوشتی کہ ان حیضتک لیست فی یدک۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ تئی دست ناپاک نہ انت، اشان ترا و بیماری نی تئی دستان ترا۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمے چیز بی بی عائشہ رضی اللہ عنہا سوج دا کہ جنین آدم وہدے کہ بیمار انت، بیماری حالتا ای پوریں بدن پاک انت، الا ہما جاگہ، الا یک جاگہ کہ آ ناپاک انت، باقی آئی پوریں بدن جنین آدم بیماری حالتا پاک انت۔ ما ونتاں گوستگیں حدیث، ما ونتاں، ما ہما آپ گلاس متعلقہ ما روایت ونت و ما ونت کہ چی پیما اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی جنین آدمانی گورا رضی اللہ عنہن ان گورا وپتا وہدے کہ بیمار بیتگاں۔ و ہمے وڑا اے روایت تا ما ونت کہ وہدے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ بیماری دستانی سرا نہ انت، تو وہدے کہ ما دروہیں روایت ونتاں نی ما زانت کہ لہتے ہنچیں کار مروچی جنین آدم کنگا انت، آ آیانی وتی اجتہاد انت، آ و آیانی وتی تکلف انت، آ شریعت اسلام ءَ آ سوج نہ داتگ انت۔ تو ہر یک جنین آدمی وہدے کہ پاکی اختیار کنت، پندا وتی لوگ سامان درستانا سپا کنت تو شودی، ما ایشیں کہ تو یک انچیں کارے کنگائے کہ ترا دین اسلام ءَ حکم نہ داتگ۔ دین اسلام ءَ گوشتگ کہ تئی تمامیں بدن پاک انت، وہدے کہ تو بیمار ئے، الا یک جاگے تئی ناپاک انت، باقی تئی تمامیں بدن پاک انت۔ تو لوگ تہا کنور کت کنے، تو ہیرانا ششت کنے، تو لوگا سپا کت کنے، بیماری حالتا تو لوگ تہا ہرچ کارے کت کنے، لیکن ترا شریعت اسلام ءَ اے نہ گو وہدے کہ تو پاک بے پدا برو ہمے جاگہاں سپا بکن۔ یا کہ نہ ہمے سہر کہ ترا دستا انت و گٹا انت، پدا اشاں بشود و سپا بکن۔ تو اے درو مردمانی وتی تکلف انت۔ تو شاہد ہمشیں کہ مئے مرچیگیں موضوع ہمیشہ اور یک نصیحتے پیش کناں وتی مات و گہارانی واسطہ کہ آ وتی دین اسلام ءِ، شریعت اسلام ءِ احکامانی متعلقہ لازم جست پد بکناں اور آیاں بزاننت، تاکہ تو ہرچ یک کارے کنے تئی گورا یک دلیلے ہا، تو زانے اے مسئلہ متعلقہ دلیل چی انت، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ حدیث چی گوشگا انت، مئے مات امہات المؤمنین رضی اللہ عنہن آیاں اے وڑیں مسئلہ مسئلہ تہا چی پیما عمل کتگ، بلکہ اے کافی نہ انت، باند روچ تو وتی گونڈواں جنین آدماں ہمے چیزاں سوج دئے۔ انگا تو نہ زانے، لا شک تئی پدا باند روچ تئی گونڈو ہمے چیزاں نہ زاننت۔ ہما وڑا کہ تو کنگا ئے، تئی گونڈو ترا گندنت، پدا ہما وڑا کننت۔ تو بہرحال جنین آدم اے مسئلہ مسائلانی متعلقہ انچو کہ ما گو لج مکناں و لج اختیار مکناں۔ حالانکہ ما بی بی عائشہ رضی اللہ عنہا ءِ اثر ونتگا صحیح بخاری تہا کہ آئی چی پیما انصار مدینہ جنین آدمانی تعریف کو، گوشتے کہ آ لج ءَ منع نہ کتگاں، حیا ءَ منع نہ کتگاں کہ آ وتی دین احکاماں بسکاں، دین علماں بسکاں، وتی مسئلہ مسائلاں بسکاں۔ تو وہدے کہ جنین آدم علم سکیت، شریعت اسلام مسئلہ مسائل سکیت، پندا آ ہرچ کارے کن آئی گورا دلیلے ہا، آ ہرچ کارے کنگا انت، حدیث روشنائی کنگا انت۔ لیکن اشی با مقابل ما بچارنت، انگا آئی کرا دلیل نے تو آ انچیں کار کنت، انچو کہ ما نی ذکر کتگ جنین آدمانی متعلقہ کہ اے تکلف اختیار کننت، لوگ تہا انچیں انچیں کار کننت، یکے وتی سہراں شودی، یکے وتی تو گندے لوگ تہا پورا لوگا سپا کن، گوشی ما بیمار بیتگاں۔ لا حول ولا قوة الا بالله، ایشانی جاہلیت اور ناعلمی وجہ انت۔ بہرحال، اے یک نصیحتے یا مئے مات و گہارانی واسطہ، ہمے وڑا نصیحتے مردین آدمانی واسطہ کہ وہدے کہ شمے جنین کہ بیمار بنت، شمے سرا واجب ہمشیں کہ شما آیانی گوما گوں نرمیا پیش بیائے، آیانی گوما گوں ادب و احتراما پیش بیائے، آیانی نزدیکا بروئے، پرچا کہ اے حالت جنین آدم تئی محتاج انت۔ اے نہ کہ تو چہ آئی ءَ دیر بئے کہ آ بیمار انت، آئی نزدیکا نہ روئے، آئی گوما ہور تور نہ بئے، آئی گوما تو ورگ نہ ورئے، یک جاگہ شما دوئیں نہ نندئے۔ تو بزان منی عزیز کہ تئی نمونہ کئیں دین اسلام ءِ تہا، شریعت اسلام ءِ تہا تئی نمونہ کئیں؟ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انت۔ اور آئی ءِ ما مناظر اور آئی ءِ ما حدیث ما ونتا ما دیت کہ چہ پیما پیغمبر صلی اللہ علیہ وسلم گوں وتی جنین آدمانی گوما پیش اتکا ہمے مسئلہ مسائلانی متعلقہ۔ لہذا مئے سرا واجب ہمشی کہ ما پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ اتباع بکننت، ہما وڑا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم عمل کتگ، ہمے وڑا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی جنین آدمانی گوما پیش اتکا، خاص کر ہمے مسئلہ مسائل متعلقہ، باید کہ انسان وترا ہمے چیزے تربیت بدنت تاکہ اے دروہیں کار پیغمبر صلی اللہ علیہ وسلم طریقہ سرا بباں، پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت مطابقہ بباں۔ تو چنانچہ مئے مرچیگیں موضوع ہمشہ، انچو کہ ما گوشتے کہ اے وتی باب تہا یک اہمیں موضوعے، باید کہ مردم کوتاہی و سستی مکننت و دو چیزا چہ پہریز بکننت، دیر بکننت، وترا دیر بدارنت تاکہ آ علما چہ محروم مبنت۔ یکے ہمشیں کہ آ لج مکننت، دومی ہمشیں کہ تکبر اختیار مکننت تاکہ آ اللہ دینا شری سرا بسکنت و سرپد ببنت۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتان سرا عمل کنگے توفیق بدات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔